هن ماري ڇڏيو آ نيٽ ورڪ مار خدا جي پين کا. اري هلو ها بابا مان تنهنجو آواز ٻڌان پيو منهنجو ٻڌين ٿو؟ هڻيس کڏ ۾ ڀلا جڏهن نه ٿا ٻڌو ته هروڀرو هڪ ته نيٽ ورڪ اهڙو پريشان ڪري ڇڏيو آ هر دفعي 200 جو آ ته هاڻي ساڍا چار سو 600 جو آ ته وري 900 روپيا پيسا به وڌيڪ وٺن پر نيٽ ورڪ پورو اچي ئي ڪونه ٿو هڪڙو بجلي جو بحران بجليء وارن ته اهڙو حشر ڪيو آهي، دل چئي ٿي ته بجليء وارن سان ڇا ڪيان مان؟ گئس وارن کي ته مان گهليندس، ٽاور وارن کي ٽانڊا ڏيندس، تڏهن ڳالهه سمجهه ۾ ايندن. يار صبح جو گئس ٿي اچي، وري منجهند جو، وري شام جو. ڄڻ هي ڊاڪٽر اڪرم آ سومرو، جو چئي ٿو صبح متان شام دوا کائجو. بابا گئس آ هوندي ته ماني پچندي نه. اڌ سيتا کي چريو انهن ماڻهن ڪري ڇڏيو آهي. مان ته سمجهان ٿو ڪجهه ٽائيم کان پوء سڀئي چريا ٿي وينداسين. ڇا ڪيان؟ ڪي ڪي لڳي ٿو ته خدا منهنجي ٻڌي وڌي الائي ڇا. السلام عليڪم. وعليڪم السلام. اسان توهان جا نوان پاڙيسري آهيون چاچا. عقل ڪر نامعقول قد ته ڪيڏو ڊگهو اٿئي، ايترو به عقل ڪونهئي ته سامهون واري کي چاچا ناهي چئبو. پوء ڇا چوان؟ جاني چئو، مکڻ چئو، ڍولڻ چئو، دلبر چئو، چاچا. چاچا، ڳالهه ته ٻڌو نه، ڀلا هي ٻڌايو ته سهي توهان ڇا پچايو آهي، ڇا چاڙهيو اٿو اڄ ماني ۾؟ پهرين مون کي اهو ٻڌاء ته تون مون کي هتي چيڙائڻ آئي آهين؟ نه. چاچا ڇو ٿي چوين؟ منهنجي عادت آ نه ان ڪري. اهو لفظ وچان ڪڍ. ٺيڪ آ. باقي ڳالهيون پوء ڪنداسين. ڇو ته ڪڍان؟ چاچا چوڻ ۾ ڪهڙو عيب آ؟ چاچا ٿي چئين تون هن هيڏي ساري خوبصورت نوجوان جي هيترڙي دل آ ائين ڀورا ڀورا ٿي ٿي وڃي. اسان وتون ٻرندا تون وري چاچي ڏي ڀڳي بيٺي آهين. چڱو چڱو ٻڌايو ته سهي توهان ڇا چاڙهيو آهي؟ اسان ڪڪڙ چاڙهيو آ. ڪڪڙ؟ پر مسئلو اهو ٿيو ته ٻوٽين تي اسان جا سڄي گهر جا ڀاتي پاڻ ۾ وڙهي پياسين. هيء ٻوٽي هيڏانهن پئي اچي، هڏو هيڏانهن پيو اچي. اڌ کان وڌيڪ اسان جي سڄي آڪهه زخمي. وياسين ڊاڪٽر وٽ، اڪرم شيخ وٽ. هن وري اسان کي ريفر ڪري لاڙڪاڻي موڪلي ڇڏيو. چئي في الحال فرسٽ ايڊ ڏيانو ٿو، لاڙڪاڻي ۾ توهان جو علاج ٿيندو. هاڻي سڀئي اسان لاڙڪاڻي اسپتال ۾ ستا پيا آهيون. پر توهان ته هتي بيٺا آهيو. هتي مان خبر ڇو آيو آهيان؟ ڇو؟ توکي پڻهين سميت مارڻ جي لاء. پر ڇو؟ تنهنجو پيء مون کي ادا ٿو چئي تڏهن تون مون کي چاچا ٿي چئين نه؟ ها پڻهين هوندو ئي ڪونه ته تون مون کي چاچا ڇو چوندينء؟ نه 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 توهان ناراض نه ٿيو مان اڄ کان پوء توهان کي چاچو ڪونه چوندم. ها؟ ٺيڪ آهي نه چاچا؟ نه نه اهو وري به چاچا ته چئي نه اهو پويون اکر ڇا جي لاء ٿي ڳالهائين؟ ڪجهه به نه ڪجهه به نه چڱو مون کي اهو ٻڌايو ته توهان آخر ٻوٽين تان ڪري وڙهيا ڇو هيو؟ وڙهيا انهي جي ڪري سڄي زندگي اسان ٻٽالن تي گذر ها اسان جو ٻٽالا کائي کائي ٻٽالن جهڙا ته ٿي ويا آهون انهي جي ڪري اڄ ڪڪڙ چاڙهيوسين ڪڏهن ڪڏهن ماڻهو ڪڪڙ به ته کائي نه جيئن اڄ مرغي اسان جي گهر ۾ ڀت ٽپي پهتي آ ۽ لڳي ٿو ته اها ڪڪڙ مون کي هتي ڪهڻي پوندي. توهان ته ڏاڍا سٺا آهيو. مان هاڻي هلان ٿي. هلو پر ايندي ويندي رهجانء. ها ها. ته مان تنهنجي والي ۽ ڍالي جو بندوبست ڪري وٺان. ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي الله حافظ. الله حافظ. واهه جي سلفي آ يار. هل ڏسون سا.